آخری وقت سی صحابہ حاضر خدمت ہو گئے حضور فلان جوان دی جانکری دا عالم ہے آخری لمحات دنیا تو جا رہا روح نکل رہی لیکن زبان تے کلمہ نہیں آ رہا میرے آقا نے فرمایا چلو چل دے حضور قریب تشریف لے گئے نوجوان سی قریب المرگ سی جانکری دا عالم سی زبان تے کلمہ نہیں آ رہا سی میرے آقا نے فرمایا گل کی ہے عرض کر رہے سن حضور اے ماں دا نافرمان سی ماں دا نافرمان سی میرے آقا نے فرمایا ماں اس دی فوت ہو گئی یا زندہ ہے عرض کی تو حضور یہ دی ماں زندہ ہے فرمایا دی ماں نو بلاؤ یہ دی ماں نو ماں اس دی آ گئی میرے آقا نے ارشاد فرمایا اگر کوئی بندہ لکڑیاں نو جمع کرے لکڑیاں نو اگ لاوے اگ لاؤن تو بعد اس تیرے بچے نو اٹھا کے اس اگ وچ پاوے تو روک سی یا نہیں تسی منع کرنا یا نہیں اس دی ماں نو میرے آقا فرما رہے ہیں تسی روک رہے یا نہیں اس دی ماں کہنے لگی میرا دل بند میرا جگر گوشہ میرے دل دا ٹکڑا میرا بیٹا میرے سامنے کوئی اگ اس پاوے او ماں ہو ہی نہ نہیں سکتی جنہیں بچے نو بچاوے نہ اگ تو میرے آقا نے فرمایا ایک کلمہ نہیں پڑھ سکتا مرن تو بعد سدھے سے دوزخی جانا ہے اے تو دنیا دی اگ تو بچا نہیں بھائی اگر آخرت دی اگی چے جا رہے جی تو اس تو بچاؤں دا تیرا خیال نہیں عرض کی تو حضور میں راضی ہو گئی میرے آقا نے فرمایا تو اے گل کر یا اللہ تو بھی گواہ ہو جا تیرا نبی بھی گواہ ہوئے میں بیٹی تو راضی ہاں بس ماں دی زبان تے ایک کلمے آ گئے یا اللہ تو بھی گواہ تیرا نبی بھی گواہ میں راضی ہاں اس تو بعد زبان تے کلمہ آ گیا روح نکل گئی اللہ دے نبی نے جنتی کو